اللي هو الأسيدز والبيزز، بعد ما أخذنا فكرة عن البولاريتي وتأثير البولاريتي. اليوم راح نبلش نحكي عن الأسيدز والبيزز، وراح أحكي عن تو كونسبت بالأسيدز والبيزز أو تو ديفينيشن للأسيدز والبيزز اللي هم أرهينيوس والبرونستيد. يعني these type of definition of acids and bases you are familiar with it، خصوصا من مادة التوجيهي وكانت مشروحة in detail، but let's put it in a flavor بحيث أنه تساعدنا later on to understand the acidity of organic compounds. طبعا زي ما تعرفوا ابتدى تعريف الديفينيشن للأسيدز باي ساينتست كولد أرهينيوس. فأرهينيوس اتعامل مع الأسيدز والبيزز ان ووتر، سو ذس واز اكشولي ذا ديفكت اوف أرهينيوس. الديفكت بديفينيشن اوف أرهينيوس انه تعامل مع الأسيدز والبيزز ان ووتر water. بس فقال ان الاسيدز ا سبستانس ذات ديسوسييت ان ووتر اند جيف الهيدرونيوم ايون اللي هو H3O+. however he define الارهينيوس بيزز as a substance that dissociate in water and give OH- اللي هي الهيدروكسيد ايون. ف this was the definition of arrhenius. الآن الديسوسيشن يعني تفكك السبستانس ان ووتر. هذا التفكك اللي هو الديسوسيشن كل ما كان اكبر كل ما كان معناه انه الاسيد از سترونجر. سو هي ميجر ذا سترينث اوف ذا اسيد باي ذا اماونت اوف ديسوسيشن، والاماونت اوف ديسوسيشن للأسيدز stronger تعطيك معناته will dissociate stronger than a weaker acid. نفس الإشي بالنسبة للبيز، dissociation العالي معناته stronger base و dissociation القليل معناته weaker as a base. فمثلا إذا أخذت ال H2SO4 and you dissociate it in water what happened؟ This dissociation will provide H3O plus. Okay. Will here the hydronium ion. Plus this H2SO4 lost a hydrogen and formed an HSO4 minus. And he represent this dissociation by these arrows. فإذا كان الأسيد dissociation عالي بيكون السهم اللي رايح من السترونجر اسيد ده الهيدرونيوم ايون كبير والرجعه بيكون اقصر. اذا كان الديسوسيشن قليل بيكون ان اكوليبريم زي بعض من بعض وبرجعن، بس لاحظوا انه اللي قاعد بيروح اكثر من اللي بيرجع. This is another species which is an acetic acid plus H2O dissociated again to form an H3O plus and an acetate CH3 C double bond OO minus. If you look to this dissociation وتطلع على this representation اللي قلت لكم عنها، this means that a dissociation من acetic acid to the acetate is weaker، لاحظوا قليل، بينما الرجعة هي أكثر dissociation. Okay, so this indicate that H2SO4 is stronger than acetic acid. لأنه it's more dissociation occurs in the first case. نفس الحكي بالبيز. Sodium hydroxide dissociate in water to give
and OH minus plus the Na plus. Another example is magnesium hydroxide dissociate to give an Mg plus 2 plus 2OH minus. Again, if you look to this dissociation, it means that the sodium hydroxide is stronger as a base من المغنيسيوم هيدروكسيد. لاحظوا لأنه المغنيسيوم هيدروكسيد السهم الراجع على المغنيسيوم هيدروكسيد أطول, which means إنه dissociation ضعيف من MgOH by 2. فكانت this representation of Arrhenius acids and bases. إذن as I said, الديسوسيشن بالنسبة لأرهينيوس هو بتعامل مع المية. So if you think of water and dissociate the water, H2O plus H2O, هذا dissociate into H3O plus زائد OH minus. So this is the dissociation of water itself. الآن هذا in equilibrium, وتعلمت بالجنرال كيمستري how you write what's so called the equilibrium constant, واللي هو تركيز المواد المتفاعلة مقسوما على تركيز المواد الناتجة. So H3O plus في HO minus على H2O بH2O. الآن the concentration of H2O is constant والK equilibrium it's a constant, it's called equilibrium constant. So therefore هذا المقدار constant وهذا المقدار constant, we can combine them. هذا the combination of K equilibrium في تركيز المية is called the dissociation of water اللي هو الKW. فإذا ضربت الK equilibrium بالH2O بالH2O راح تساوي H3O plus في OH minus. هذا المقدار اسمه KW. So this is the water dissociation is H3O plus في تركيز OH minus. And they did find that this the water ionization constant أو dissociation constant equal 1 times 10 to the power minus 14 at 24 Celsius. مهمة إنه هذا المقدار you have to calculate it as a specific temperature and that temperature is 24 Celsius. الآن لما نقول إنه الأسيد stronger معناته dissociation is 100%, كله اتفكك واعطانا H3O plus. لما اقول ان البيز is strong معناته 100% association كل البيز اتفككت ل OH minus. Therefore from these values, this value اللي هي water dissociation or ionization constant لواحد في 10 قوة ناقص 14, I can predict whether that solution is acidic or basic. فإذا كان تركيز ال H plus أكثر من 10 قوة ناقص 7 بيكون تركيز ال OH minus أقل من 10 قوة ناقص 7 يعني بيكون التوتال 14. Therefore إذا كان ال H plus أكبر من 10 قوة ناقص 17 معناته السوليوشن از أسيدك. إذا تساوى تركيز ال H plus وال OH minus عند 10 قوة ناقص 7 we call it neutral solution. بينما إذا كان تركيز الـ OH- أكبر من 7 بينما تركيز الـ H+ الأقل من 7 بيكون السوليوشن is basic. الآن بالـ chemistry they used another terminology to measure the strength which is called a pH. So this pH defined as minus logarithm of H plus. This means that relationship between the pH and the تركيز عكسية لأنه في إشارة ناقص. يعني
كل ما كبر تركيز الـ H بلس قيمة الـ PH بتقل. therefore إذا بدي أعيد تعبير هذول الـ definition الـ acidic solution والـ neutral والـ basic بالنسبة للـ PH، بصير الـ acidic إذا إنه أقل من 7 الـ PH ساعتها بيكون solution acidic، لأن إحنا قلنا العلاقة عكسية، وأنا قلنا إنها أكبر من 10. أكبر من 10 يعني هنا أقل، أكبر من 10 أكون أقل 7 يعني هنا أقل من 7. النيوترال سوليوشن بتكون البي اتش تساوي 7. البيسك سوليوشن مين اللي بتكون قيمتها أكبر من 7؟ بالبي اتش أكبر من 7 بيكون ساعتها البيسك سوليوشن از بيسك، لأنه هنا تركيز الاتش بلس أقل من 10 أقوى ناقص 7. So either I look into the concentration of H plus to identify the solution whether it's acidic or basic or neutral, or I look to the pH. وذكر أن العلاقة بين الـ pH وبين الـ H plus عكسي. Just to refresh your memory بالcalculation وهيك علموكو بالجنرال كيمستري، مثلا الملك has an H plus concentration of 4.5 times 10 to the power minus 7. What is the value of OH minus? Then the second question, is milk is acidic, neutral or basic? حتى أحسب قيمة الـ OH minus، تركيز الـ OH minus، بدي أرجع إلى الـ definition of KW، واللي هو يساوي تركيز الـ H plus بتركيز الـ OH minus. الآن الـ KW معطى واللي هو 1 في 10 أقوى ناقص 14، ومعطيني تركيز الـ H plus، مين ظل مجهول؟ تركيز الـ OH minus. Then I can calculate الـ HO minus. فالـ HO minus تساوي الـ KW على تركيز الـ H plus، يعني 1 في 10 أقوى ناقص 14 على 4.5 في 10 أقوى ناقص 7. طلع هاي لفوق الـ 10 أقوى ناقص 7 واقسم 1 على 4.5، ف you will end up with 2.2 في 10 قوة ناقص 8. This is the OH minus. الآن according to the definition اللي قبل شوي حطيتهم، بناء عليه الملك is acidic, neutral or basic. أي شيء ما. وين شيء ما؟ طب وين فرح؟ أسدك دكتور. أسدك. شو؟ أسدك لأنه اللوت تركيزها أقل من 10 ماينس 7. أقل من 10 أقوى ناقص 7. هاي تركيز الـ OH ماينس. أقل. بالتالي بتكون أسدك. متأكدة؟ لأن اللوغاريتم لل H3O بلس تركيزه بيساوي 6.0. احنا قلنا إذا إنه الأسيدك إذا التركيز، أيوه إذا تركيزه أكثر من 10 أقوى ناقص 7 بيكون أسيدك. طيب هذا أكثر من 1 في 10 أقوى ناقص 7، سو إتس أن أسيدك سوليوشن. يس. طيب الليمون جوس هاز أ بي اتش أباوت 2. وات إز H بلس؟ هذا انا ممكن يعطي قيمه البي اتش ويطلب منك تركيز الاتش بلس. بدك تحط انه البي اتش اللي هو 2، واحنا قلنا البي اتش تساوي ماينس لوغاريتم الاتش بلس، فبقول 10 وناقص 2 فبيطلع عندي تركيز الاتش بلس، تركيز الاتش بلس بالليمون جوس 1 في 10 وناقص 2. وهذا المقدار اسيدك ولا بيسك؟ اسيدك. Acidic cleaning solution used to have an OH minus of 1 times 10 to the power minus 3. What is the pH of this solution? هون أعطاني تركيز الـ OH minus وطلب مني الـ pH. راح أوجد تركيز حتى أطلع الـ pH، بدي أطلع بعدين بطلع. إذا KW على الـ OH minus بطلع تركيز الـ H plus. هاي تركيز الـ H plus، لأن هذا تركيز الـ H plus is it acidic or basic or neutral؟
basic. Basic. This is basic solutions. طلع ال pH minus logarithm من 1 في 10 إلى 11. 11 وهيو 11، واحنا قلنا اذا البي اتش اكبر من 7 بيسك، اقل من 7 اسيدك. طبعا في طريقه ثانيه ممكن احل السؤال فيها، اني اطلع من التركيز الاو اتش ماينس البي او اتش، البي او اتش البي او اتش يساوي 3 ماشي، البي اتش والبي او اتش قديش يساوون؟ 14. اذا البي او اتش 3 معناته البي اتش 11. So I can do it in more than one way. واضح؟ طيب نيجي الآن على second definition of acid واللي هو Bronsted Lowry. شو مال الزوم اليوم تيس؟ بعد 10 دقائق راح تخلص، يعني مش راح يعطيني غير 30 دقيقة أول سيشن. أوكي. Bronsted Lowry acids and bases. هذول التو ساينتست they try to figure out better definition of acids and bases. لأن زي ما قلت لكم Arrhenius restrict himself with a solution واللي هو in water only. فإجا Bronsted ولاوري they broadening the definition and they agreed that the acid is a species that can donate a proton. إذن اتعاملوا مع الدونيشن and the acceptance of what? Of a proton. اللي بيعطي H plus فهو acid. واللي بيكسب H plus فهو base. طلع مع Bronsted ولاوري something called conjugate acid base pair. هذا ما كان واضح ب Arrhenius definition. الآن إذا بدي أفكر بشكل أو هيئة السبيشيز according to Bronsted Lowry اللي تكون أسيد، لازم تكون تحتوي على H. ها كان أول شروط Bronsted، إن يكون السبيشيز فيها هيدروجين حتى إنه تقدر تعطيها. إذن the acid should have an H plus، يعني H as an H plus to be donated. لأن ال base that accept the proton كيف ممكن أتخيلها ال accept the proton؟ يعني بدي species تعمل رابطة مع something ما عندوش إلكترونات، معناته بدي species عندها lone pair of electron مشان تعمل رابطة على حسابها. احنا قلنا الرابطه بدها 2 الكترون، طب كيف راح تتكون رابطه بين الاتش والاكس؟ ما راح تتكون لانه الاتش ما عندها الكترون. therefore اذا تكون لازم الاكس تقدم 2 الكترون. اذا هيئه البيز ب Bronsted Lowry should have a lone pair of electron in order to accept the H plus. so if that base it could be neutral or it could be negative charge. يعني يا بتكون neutral يا بتكون عليها negative charge، لانه معنى negative charge انه the species gained 2 electron. so if you have a neutral species وعندها lone pair of electrons زي CH3 and H2 then فورا I can find out that this species is Bronsted base. this species The H3 C double bond OH do have a proton can be donated into the lone pair of electron تاعت النيتروجين. فهي راح تاخذ ال H as an H plus تاركة النيجاتيف تشارج على الأكسجين وهي راح تصير NH3 plus. دكتور ليش صار في نيجاتيف تشارج على الأكسجين؟ لأنه ال H طلعت as H plus، هسه مش في رابطة بين ال O وبين ال H. مضبوط، مو هاي السؤال. هذا الرابطة، الرابطة كم الكترون؟ كم الكترون الرابطة؟ الكترونين، يعني كان واحد هون وواحد هون. اجت الهيدروجين طلعت بدون الكترونات. ما هي الاتش طلعت از اتش بلس.
أيوة. فشو ظل على الأكسجين؟ الإلكترونين. يعني كأن الأكسجين gained electron فصارت negative charge. تمام دكتور. يعني شو معنى نيجاتيف تشارج؟ معنى نيجاتيف تشارج انه 2 الكترون. واضح؟ ايوه بالضبط. سو الفكره اذا ببرونستد لاوري برنسبل بيقول انه في ترانسفير اوف بروتون بين الاسيد وبين البيز. فصار في ترانسفير اوف بروتون بين الاسيد والبيزز. Look at these kind of examples of prostate lowry acids and bases. مثلا HCl زائد NaOH. HCl, it does have a proton, هيو أحمر. So it can be donated as H+. فراح يروح على the species اللي will accept. مين اللي will accept that proton? الأكسجين. لأنه عندها two lone pair of electrons. So the OH will accept the H, فراح تعطينا ال H2O, وال Na will take the Cl. H2SO4 plus NH3, nitrogen عندها lone pair, so it will act as a proton acceptor base. H2SO4 عندها hydrogen, it will donate the H as H+. فراح يتكون NH3, اللي هي NH4 plus, زائدا HSO4 minus. HCl مع even الألكين. ال HCl عندها بروتون دونر. So it can donate the H into the carbon. فبيجي ال H على الكربون هاي. This means that the bi bond will be breaking down. فراح تنكسر البي بوند. الآن اجت ال H هون وانكسرت هاي الرابطة. فمعناته C هاي اضطرت انها تعمل رابطة مع ال H اللي ما عندهاش الكترونات على حسابها. فاخذت الالكترون اللي هون. اذا اصبحت هاي الكربون فاقده للالكترون. الاتوم اللي لوز الالكترون شو باخذ التشارج؟ بوزيتيف. اوكي؟ فهي اجت الاتش هون دونيتد وصارت تايب بوزيتيف تشارج هاي الكربون زائدا السي ال ماينس. سيم ثينج هير اتش ان او 3 with this amine type of structure. It does have lone pair of electron. So it will accept the H, وتصير NH plus, وهاي تفقد ال H, بتصير NO3 minus. So this is the examples of Bronsted-Lowry acids and bases according to proton donor or proton acceptor. زي ما انتم شايفين كل species اللي we classify them as a prostate acid كلهم does contain at least one hydrogen. وال species اللي عندهم اللي acting as proton acceptor عندهم lone pair of electron lone pair of electron او bi electron زي ما شفنا بهاي الحالة. لان I said انه برونستد عرف ايش اسمه الكونجوجيت اسيد كونجوجيت بيز. فالكونجوجيت اسيد كونجوجيت بيز شو هما؟ الكونجوجيت اسيد متى بتكون؟ If you look to this type of equilibrium او this one. الان هاي البيز when it accept the proton شو صارت؟ صارت CH3NH3+. This is positive charge. So it's acid. CH3, C double bond OH, it donate the H, فصفى عندها negative charge على الأكسجين. The negative charge base. قلنا البيز يا إما lone pair في الإلكترون يا إما negative charge. والأسيد is something that gained an H. فها gained the H فأصبحت acid. فلاحظوا انه البيز when it accept the proton it become a conjugate acid. والاسيد when it donates the proton it become a conjugate base. اذا الاسيد conjugate acid كيف بتكون؟ لما البيز accept the proton.
it becomes an acid capable of returning that proton. البيز متى بتتكون؟ لما الأسيد donate the proton it become capable for accepting that proton back. فلما أقول H2SO4 زائد H2O ال H2O will accept الهيدروجين بتصير H3O plus صارت conjugate acid لهذه البيز. وهاي ال H2SO4 لما فقدت الهيدروجين صارت HSO4 minus صارت conjugate base لهذا الأسيد. فكل أسيد إلى conjugate base وكل base إلى conjugate acid. Same thing if I look to other examples. This is formic acid plus CH3O minus. هاي base will take الهيدروجين بتصير CH3OH. لما تأخذ لما البيز تتحول ل conjugate acid. والأسيد لما بعطي بروتون بتحول إلى conjugate